من گنوکاں کہ گوں دلا جیڑاں، دل گنوک انت کہ گوں مناں جیڑی۔ زور کنت شاہ و ظالمیں ترکی، گر کنت تنگ و دروشمیں بچی۔ اچ مجاں زمزیل مہپری لوٹی، اچ ہماواں کہ صداں یکے۔ بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل ءَ شمارا وش اتک گوشیں۔ مروچی ما گپ جنیں بلوچی زبان ءِ نیم عہدی دور ءِ شاعر جام درک ءِ شاعری ءِ کتاب درچین ءِ بابت ءَ۔ اے درچین بلوچی زبان ءِ نامداریں پولکار بشیر احمد ءَ رد و بند داتا، شعر در جتگاں، پولتگاں۔ و بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ 1961 ءَ چاپ و شنگ بوتا۔ درچین بلوچی ءِ نیم عہدی شاعر جام درک ءِ شعرانی کتاب انت۔ اے بلوچی زبان ءِ نامداریں پولکار بشیر احمد بلوچ ءَ رد و بند داتا۔ واجہ بشیر احمد بلوچ ءَ ملا فاضل ءِ شعرانی دپتر شپ چراگ و ملا قاسم ءِ پہکیں اشرفی ہم رد و بند داتگاں۔ درچین اولی رندا 1961 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ کتا۔ دومی رندا 2006 ءَ چاپ بوتا۔ کساس 130 تاکدیم ءِ کتاب ءَ جام درک ءِ 30 لچہ ہوار۔ کتاب ءِ بنگیج ءَ بشیر احمد بلوچ ءَ پیشگال نبشتہ کتا و گڈسر ءَ ماں انگریزی ءَ جام و آئی ءِ شاعری ءِ بابت ءَ نبشتہ کتا۔ جام درک ءِ نام و آئی ءِ شاعری بلوچ چاگرد ءَ موجود بوتگ و مردماں سرزبانی آئی ءِ شعر و گال گوشتگاں، بلے لانگ ورتھ ڈیمز ءَ اولی رندا آئی ءِ پنچ شعر و زند ءِ بابت ءَ وتی کتاب پاپولر پوئٹری آف بلوچیز ءَ نبشتہ کتا۔ آئی ءِ سرا دومی کار بشیر احمد بلوچ ءَ کتا کہ جام درک ءِ شعر یکجاہ کتگ و درچین ءِ نام ءَ چاپ و شنگ کتگاں۔ جام درک بلوچی نیم عہدی شاعری ءِ سری شاعراں یکے۔ نیم عہدی شاعری کہ کلاسیفیکیشن کنگ بی، گڑا اے بنیاد ءَ کہ اے ہمے دوریں شاعرانی شعر آہانی نام ءَ زانگ باں۔ دومی آہانی شاعری ءَ چاگردی و اخلاقی سر و سوج ماں۔ سیمی چریشاں گیشتریں شاعراں کمے باز فارسی و عربی شاعری ونتگ و ہیئت یا فارم ءِ حساب ءَ اے دور ءِ شاعری فارسی ءِ مثنوی و عربی ءِ قصیدہ ءِ و پابند لچہاں نزیک انت، بند یا اسٹینزا ءِ دروشم ءَ نبشتہ انت۔ اے زمانگ ءِ شعر گوں ہدا، پاکیں نبی، بزرگیں صحابیانی نام ءَ بندات بوتگاں۔ چہ ایشی ءَ پیسر عہدی شاعری ءَ شاعر ءِ نام زانگ نہ بی، نام کہ زانگ نہ بی، چو ہم زانگ نہ بی کہ وانندہ بوتگاں یا ناں۔ آہانی شاعری ءِ دو بن گپاں، مہری و جنگی۔ فارم یا ہیئت ءِ ردا آہانی شاعری سلہیں لچہ یا بلینک ورس ءِ صورت ءَ انت۔ جام ءِ شاعری ءَ مردم چاری گڑا انچو سما بی کہ اے ہما دور ءِ شاعری انت۔ عہدی شاعری و نیم عہدی شاعری وت ماں وت جوڑاں۔ عہدی شاعری بدل بوان انت و نیم عہدی شاعری وتا رنگے رجان انت۔ جام ءِ شاعری مہری شاعری یے، آئی ءِ سرحال مہر و مہرا گوں ہمگرنچیں جوزگ و کیفیت انت۔ برے وتی دوست ءِ دوری و جتائی ءَ ناران انت، برے وتی دوست ءِ گندگ ءَ تابان انت۔ وتی پیشگال ءَ جام درک ءِ شعری ازم ءِ بابت ءَ تران کنان ءَ بشیر احمد بلوچ نبشتہ کن، جام درک ہما درگالیں بلوچ نام انت کہ چہ عشق ءِ تیراں ٹپیگیں دل ءَ گوں جیڑان و دریں گفتاراں چو کوکری درداں شنزان۔ وطن ءِ کوہ و کوچگ، دشت و صحراہانی تہا شپی مجلساں وتی وش زیمر و پرسوزیں شعراں گوں تاں مروچان ءَ جلوہ ناک و پرچاڑ کنان انت۔ جام درک ءِ شاعری سادگ و لس زبانیاں انت۔ آ وتی جوزگ و مارشتاں گوں دلکشیں چہر و شبیناں درانگاز کن۔ شانگو شادہ و شنگو ما، اینان ءَ کتوں جتکو تا، واسے گپتگاں پازیباں۔ مہتاپ ءِ پیاپیں گیگاں، موجیں دل منی باگ بیتا، یک شاہ ءَ ہزار شہ بیتا، گلاں تازگیں رنگ بیتا، چمار ءَ چراگے بیتا، ہونی ئیں کتابے ونتا۔ جام ءِ شاعری انچو تچک گوں فطرت ءَ ہمدپیں، انچو سما بی کہ جام و فطرت ءِ بت بزاں مجسمہ وتی دوستدار ءِ دروشم ءَ تراشتگ و مجسمہ کرتگ و آئی ءَ را شعری جامگ گورا داتا۔ کاینت کرگزی کرامانا، نیکیں نیتاں گوندانا، مورچ کرومگاں سندانا، پٹاں گواڑغ و سرپلاں، نیمے کنل و سرہوشاں، نیما جموئیں جیگا جنت۔ گل خان نصیر جام درک ءِ بابت ءَ نبشتہ کنت کہ جام درک وتی گالانی صورت ءَ بلوچی شاعری ءَ نوکیں دروشمے داتا۔ آئی ءِ شاعری گیشتر زیمری انت و بلوچی ءَ غزل ءِ گوناپ ودی بی۔ آئی ءَ عربی فارسی ءِ شاعری ءِ لوزاں ہوار کرتا و باز وہداں بلوچی و فارسی ءِ ہواری ءَ نوکیں و زیبائیں لوز ٹہینتگ۔ اے ڈول ءَ جام درک ءَ بلوچی شاعری ءِ گنج ءِ توکا مزنیں گیشی یے کرتا۔ پولکار کہ جام درک ءِ شاعری ءَ غزل ءَ نزیک و زیمری شاعری گوشنت، آئی ءِ مثال اے وڑیں شعر انت کہ دوشی من خیالے نوکیں، دیستگ مردمے لڈوکیں، زیبا حور پرے مہتوسیں، مرگانی وزیر طاووسیں، لال ماں ہمسراں وتشاہیں، داونت ہمراہ و گمراہیں۔ جام ءِ شعری زبان نیم عہدی شاعرانی زبانانی وڑا گوں عربی، فارسی و ہندی ءِ لبزاں چکار انت، چوش کہ ہجر، عین، قلب، لطف، اظہار، کرتی، زنار، پیرن، سمن، وچن، چے دارد، سجن، زخمی، بلے جام ءَ وتی شعرانی تہا گوں روانی ءَ اے لبز انچو کارمرز کتگ اَنت کہ شعر ءِ وانگ ءَ نہ وانوک ءَ ڈکین اَنت ءُ نہ درآمد سما بنت، نہ شعر ءِ زیبائی ءَ کم کناں۔ پہ دوست ءَ ہدوناکی ءَ جام اے وڑا درانگاز کاں۔ توئے چاردہی ماہ ءُ من ماہ گب، توئے روچ ءِ نیمروچ ءُ من ایر لواں، توئے گردگیں بگ ءُ من گوڑواں، تو ہاکاں لیٹ ئے من تئی چتراں، تو پاداں شپاد ئے من تئی لتراں، توئے سیاہ سیاہ مار من جوگی سراں۔ گڈسرا ایش کہ جام درک نیم عہدی دور ءِ یک مزن نامیں شاعرے بیتا۔ آئی ءَ بازیں شعرے گوشتہ ءُ یک پرگوئیں شاعرے بوتہ۔ بشیر احمد بلوچ ءَ آئی ءِ 30 شعر درگیتکگ ءُ درچین ءَ ہوار گیتکگ، بلے انگت ءَ آئی ءِ بازیں شعر اَنت کہ بلوچ سرڈگار ءَ، بلوچ ءِ سینگ ءَ محفوظ اَنت، پہریزتگ اَنت، ایر اَنت۔ آہانی درگیجگ، دیما آرگ ہما ورناہانی، ہما پولکارانی، ہما زانتکارانی کار اِنت کہ بلوچی ءِ واسطہ پولکاری ءِ کار کنگا ہاں۔ جی سمین بے پول ءَ بہشتی ئے، اچ لطیفانی پلوا کائے، گوں گلے دیما مئیل کتے دوشی، بوئے چہ بیکاں زرتگے وشیں۔ نوں منا شرف شاد ءَ بیت اجازت، اللہ ءِ باہوٹے۔ بلوچی plate form YouTube channel.